روز خیال دا ݙیوا ٻلدے، شعراء کرام خاص کر، روز خیال دا ݙیوا ٻلدے، روز امید وسیج ویندی ہے، روز اوندی تصویر بݨینداں ہنج دے نال مسیج ویندی ہے۔ روز خیال دا ݙیوا ٻلدے، مہربانی مرشد۔ روز خیال دا ݙیوا ٻلدے، روز امید وسیج ویندی ہے، روز اوندی تصویر بݨینداں ہنج دے نال مسیج ویندی ہے۔ کینجھا ڳالھا ہاں میں یارو، وفائیں دی جا تے جفا منگدا ٻیٹھاں، تے قاتل دا خنجر وی شاہ رگ تے لاتھے، حیاتی دے کیتے دعا منگدا ٻیٹھاں۔ ہک بند ایویں، اوندی مونجھ دا حج اکبر ول آئے، نسی نین بھنوائے، اوندی دید نی تھئی، اوندی یاد دے ورد وظیفے کوں دل نال پکائے، اوندی دید نی تھئی۔ میݙی اکھ مظلوم وچھوڑے دے ٻہوں نیر وہائے، اوندی دید نی تھئی۔ توڑے شوق ایں ہجر دے سجدے وچ قرآن سݨائے، اوندی دید نی تھئی۔ ایویں غزل دے چند اشعار۔ ہیݨے دی ہے اوقات کیا، سر کوں جھکا ٹردے ودوں۔ یوسف لنگاہ صاحب، چاچا حضور پئے صاحب، ہیݨے دی ہے اوقات کیا، سر کوں جھکا ٹردے ودوں، توڑے نی سݨدا کوئی ساݙی، اپݨی مچا ٹردے ودوں۔ اور ݙاڈھے دے ہن ݙاڈھے ݙڈھپ، ہیݨے دو کون اڄ ݙیکھدے، مظلوم ہیں ایں دور دے وچ کربلا ٹردے ودوں۔ اور ݙکھیں دیاں دنوں دان کر، خوشیاں ساݙیاں سب کھس ڳئے، خوشیاں کھسا ڳل غم کوں لا، سب کجھ لٹا ٹردے ودوں۔ اور کوئی چھوڑ ڳئے یا نال تھئے، کہیں کوں کیویں وسروں اساں۔ کوئی چھوڑ ڳئے یا نال تھئے، کہیں کوں کیویں وسروں اساں۔ جینجھے کہیں احسان لئے، احسان چا ٹردے ودوں۔ ملک صاحب، تہاݙی نظر شعر۔ پتھر مریندے لوگ ہن، حشریاں کریندے لوگ ہن، غربت توں ایجھے حال تھئے، تن لہو وہا ٹردے ودوں۔ اور ہک یار ہا او چھوڑ ڳئے، بس شوق توں منہ موڑ ڳئے۔ ہک یار ہا او چھوڑ ڳئے، بس شوق توں منہ موڑ ڳئے۔ ݙکھ درد دے قصے سبھے دل وچ لکا ٹردے ودوں۔ ہیݨے دی ہے اوقات کیا، سر کوں جھکا ٹردے ودوں۔